باشه. اولا که السلام علیکم با تمام هموطنان عزیزی که ما رو تماشا میکنن و از کلاگی شما خواهش همی است که هر کسی که میبینه، هر کسی که بیم با یکدیگرتون روان کنین هموطنای عزیزم و پدیلیت کنین در سایتتون فیسبوک. ما خدمت همون کار انجام میتون در فیسبوک. دوستای عزیزم باید و علیکم سلام باید سر مسئله ها صحبت کنیم و فکر نظر هر یک دیگر باید بگیم تا که امروز مصیبتی گوییم که ملت است. دوستای عزیزم این شب روزی که گذشته ایستاده است، یعنی این اولین نیست و این آخرین هم شیده نمیتواند. یعنی که این شب روز شیدگی کار در وطن ما را جدا کرده نمیتونیم. گوییم که بدخشان ما جدا کرده نمیتونیم، سوخت ما جدا کرده نمیتونیم، ختلا. یعنی که این چیز، این مصیبتی هر یک تاجیکستانی است، برای که فرزندی سرزمین تاجیکستان از بین گذشت. یعنی که حمله در سر فرزندی تاجیکستانی کرده ایستادند در تاجیکستان. ما را امروز جدا کردن در بدخشانی گفتن. این شخصا از نگاه ما کمتر نادرست آمد. البته که منم پیگیری کرده ایستادم، هیچ وقت بی‌طرف نیستیم از این چیزو، اما باید با فکر و نظر خودمون، یعنی بیانیه خودمون باید هر یک تاجیکستانی امروز در گردنش هم قرض است هم فرض است که فکر و نظر خودشه برآمدن، هم خیلی آشکار گفتن، خود از فیسبوک چاپ کنه، خود اعتماد به یگان کانال های دوره با او روان کنه، رادیوی آزادی، نگویم دلیری ممالی امروز که در تاجیکستان است، حرکت های سیاسی، حزب نهضت اسلام، گروه 24، جوانای مستقل که رنگ من، رنگ ویسیدین و دینایف که مستقلان بگیم که حرکت میکنن و معظمه قادر و با کدام اعتماد دارین میتونین ویدیوی خودتون روان کنین و او انسان چیکار کنه، نشر کنه نوار شما. امروزه برای چی همدردی گفتم با مردم تاجیکستان، یعنی با بدخشان، با مردم تاجیکستان، برای اون که گفتم خیلی که مصیبتی ملت است، مصیبتی سرزمین ما هست، از یک بدخشان نه و این اول هم نیست آخر هم نمیشه. اینا تنها یک اوچپکه های رستم امامعلی بنامیم و ما اشتباه نمیکنیم. در این باره من نظری خدمت گفتنی است. اون چیزایی که من نظر کرده ایستادم، اون چیزایی که من پیگیری دارم، ما اومدیم در مسکو پیش پاسولستو و مردم اقدام گرفتن که براین و تظاهرات کنن یا اینکه از پاسولستو طلب کنن که تو که جنایتکار به جوابگری کشیده شود. بیم برادرای عزیز، ما خودمون اولا بها بتیم که پاسولستوی ما چقدر داره و چه قیمت داره. هر یک تاتون بختون همین سوال بتین که پاسول ما چی قدر چی قیمت داره در پیش جامعه، در پیش روسیه، یا اینکه در پیش خود حکومت، یعنی یک گروه اوباشانی به نام حکومت. همین پاسولست و چی قدر داره، چی قیمت داره همینو و چی را اینو حل کرده میتونه. مثل همونه که ما را ژان کلود واندام یا که مایک تایسون زد، ما رفتیم در پیش یه اینوالید که در کالسکه شیتگی است، میگیم بیا بریم ای پشت ما بجنگ.
ҳамин намуд тофта истодааст аз нигоҳи ман ки як инвалида мегем биё бирем қати Майк Тайсон биҷанг ки Майк Тайсон мара зад. аз пасоли мода заифтарин зависимитарин яъне дар ягон ҷо нест, на танҳо дар Россия, ҳатто ки дар Қирғизистон ё дар Қазоқистон инора одам ҳисоб намекунанд, ҳоле ки дипломат усбеста як марди кор аз ино ба қадртар аст, ё ин ки қадри шумо дар ҳамон Россия аз ҳамин пасолтон ба қадртар аст. ва пеши як инсоне омадем ҷамъ шидаем дар як минтақае ки мо дар ҷомеа бояд нишон битем. мефаҳмам посухтагӣ меган ов медавад, аммо ин инсонҳо аз мову ту дида мазлумтар ҳастанд. ҳамин мардаме ки дар пасол аст аз мову ту дида заифи мазлум аст, зависимӣ аст. боз мо ҳам аз ҳукумату қадар зависимӣ нестем, озодем. зависимӣ будан айма пирсед, ман мегӯмтон зависимӣ будан чи аст. вақти ин инсон зависимӣ аст, ин инсон ҳеҷ кор карда наметавонад, ҳеҷ кор. ҳичи. танҳо посольствои Тоҷикистона дар Россия мо як ном монда метавонем. мағозаи ҳукумати Тоҷикистон дар Москав фақат баротон мефурӯшад, чизе ҳақ дора. ҳаминрама аз пеши худ карда наметавонад, то оне ки боз окера агар аз оилаи Раҳмонов ё Озода агар иҷозат ната, ӯ барои шумо боз ҳамун як коғаза фурӯхта наметавонад. ва ӯ коғазҳое ки ино мефурӯшанд як тини ҳамура ку истифода бурдан да ҳақ надорад. он чизе ки боз аз шумо дополнительный визитка талаб мекунанд ку хая ҳақ мобтия бача хизмат кардестам яч ана ҳамура метавонанд ки истифода баранд. ман вақти посоли Тоҷикистон рафтам дар ҳамон Россия дар Уфа, яъне консулш аст, ман коргари уҷара дидам. ман аҳволи коргари уҷара дидам, патинкаи пои ӯра дидам ку шумо марди коро позволят мекунед худтон да як патинка бихаред, не ки ӯ позволят карда наметавонад худтон да ира бихарад. медонед чӣ қадар зависимӣ ҳастанд. ӯ мошини посольствои ҳамун консули истодагӣ аст, мошин бензин надора. мошин мара хоҳиш карданд ки то банка барамшон, ҳамун дипломати чамадани пуле ки доранд дар оҷа шод доранд баранд бимонанд. ба худо қасам аст, ба сари нами ҷавоним қасам мехӯрам, дар дастошон пул 2 нафар ҷамъ кардагӣ пуло мега явало ки мора то банка бар, мега биё мора ям банк бар биёр, мега брашка як хизмат ка. ман мегӯм мошини посольства истодагӣ аст, охи шумо коргари посол ҳастед. мега мо шофёр надорем. баъде ки дар раҳ омадем то банка, баъд қоил мешавад ки мошин бензин надорад. дар Россия мошини посоли Тоҷикистон бензин надорад. ҳай кунанд иҷозат надоранд аз он пулҳое ки шумо метиҳед ӯ бензин бирезанд дар мошинашон, то ягон корҳои зарур нашавад. тахмина иҷозат ната ягон 10-20 литр бензин рехтанда. агар аз кисаи худшон бирезанд ҳай кунанд, ҳай мекунанд мошина. ягон ҷо кор дошта бошанд, ҳамчун мошини дипломатӣ ягон литр бензин мерезанд, 3 литр мераванд меянд. вай кисаи худшон дигар ӯра сворам намешавад. ман ба чишмон дидагӣ чиз ба шумо да мегӯям. ва мо имрӯз рафтем пеши анамун хеле инсонҳое ки баъзан вақто ба ролтон хов мекунанд. ӯ номаш дипломат аст, ролтон қати хов мекунанд. барое ки ҳамун дипломат ҳам дар ҳол Тоҷикистон чандта фарзанд дорад. оча дора, ота дора, ака дора, додар дора, ҳамаш бекоранд қариб нимаш.
و تیم با تیم جمع میکنه، پول روی میکنه تاجیکستان. هم مردیکار دیپلماتی است در تاجیکستان، در روسیه مردیکار دیپلماتی. ما یگان وظیفه خوب نداریم. ما هممون به حیث یک مردیکار میوییم. کدام مردیکار استرویکاییم، کدام دیگرمون مردیکار بازاریم، کدام دیگرمون مردیکار посольство هستیم، دیپلماتический гастарбайтер میگن. یورا посол تاجیکستان در روسیه میگه دیپلماتический гастарбайтер. شاید در دوره استودنتیشو توفلی را خریدگی است. من با چشمم دیدم. ما پیش همون رفته ایستادیم جلب کنی که کاری ما را چی کار میکنی. شما فکر دارین این انسان، یک انسانی که در پاش پتینکه نداره، اون میتونه با پرزیدنت، یا که یک انسانی که زویسیمی دختر پرزیدنت است، اون میتونه با پرزیدنت برای یگان چی گپ زنه، حل کنه یک چیز. اینو هیچ حل کردن نمیتونه. متاسفانه ما وقتی خودمون ضایع میکنیم، صرف میکنیم، میریم در ناموجه میستیم در پیش مردیکاری بگیم عادی و یا مردیکاری بازاری، ما میریم در پیش مردیکاری سیاسی ها، دیپلماتیسکی گاسترابایتر، ما میریم در پیش او و ما میگیم که کاری ما را حل کرد، جنایتکار جزا بگیره. و یکی از جنایتکارها، یکی از جنایت ها بگیم شریک همینو هستن. امامعلی در اونجا اگر کنه یا در اینجا اپراوداد میکنه، او اینجا می نویسن دایو میتن یا اینامی همچون دیپلمات میروند در روسیه بگیم که کار حل میکنه. 30 سال شد چی کاری مردم تاجیکستان حل شد، ما امروز میخیزیم میریم پیش посольство. اصلا در عزت همون رفتن دایم. ما گفتم کجا ما رفته ایستادیم. یکی به هر حال گفتیم خیلی مردم یک پدر جوت کنیم، مردم یک بیدارشوی را یاد بگیرن، کمتر یک تظاهرات کردن را یاد بگیرن. نه که اصلا ما کجا میریم، همونجا کجا رفته ایستادیم؟ در پیش مردیکارهای سیاسی، غلامان سیاسی رفته ایستادیم ما و هیچ کار حل نمیکنه. ما کجا بریم پیش او؟ برای همین دوستای عزیزم، جایی که ما رفته ایستادیم مثل همونه که دیگر جای ما مریض است و پیش دیگر دکتر رفته ایستادیم. یعنی عیناً همه چیز است. یک انسانی که دیگر مریضی داره، دیگر کسلی داره، رفته است در پیش دکتری چشم که کبابی نمی ژلودکای ما در کده ایستاده است. و بیچاره دکتری چشم است و ژلودکا را نمیدونه. او را میگه خیلی چشمت یگون در کنه از خیره شوه، بیا ما یک بینم اپاراتی ما برای چشم است، برای ژلودکا نیست. ما رفتیم میگیم که اکا التیموس هم ژلودکا ما ببین که در کده است. شو در کده است اکا ژلودکا؟ میگه ای بچه دکتری ژلودکا در دیگر جا است. نه اکا همی خودت ببین، خودت هم دکتری کو. عیناً همین کار ما تکرار کرده ایستادیم. همین قصه هست اما با دیگر طرز. یعنی پیشنهاد ما چی است برای مردم عزیز من؟ برگشتن بر وطن است. اصل قضیه ما در وطن است. در وطن شده ایستاده است. هر حال شده ایستاده است. وقتی که در وطن او موتر دور دیدن، موتر دور کردن و آزادانه میتونن در داخل او وطن بدروین، قتل کنن. آزاد، یگان گرم شک شبهه نمیکنه و میدروید چی بدخشان، چی ختلان، چی سوخت. یعنی در داخل خانه ها ماندر اومده، یک چند قاتل اجازت میتن، پول میتن تا که برامن بدروین قتل. یعنی این مسئله حل خچه داره و ما پیشتر خودمان این اشتباه را راه دادیم. اگر ما اشتباه را راه نمیدادیم و ما هیچ وقت یعنی در این روز اومده نمیزدیم.
در این روز اومده نمیزدیم. من این اشتباه را روز دوشنبه میگم. چی اشتباه داشتیم ما در برنامه؟ من میخوام اول از مردم پرسان شوم که ما چی اشتباه کرده ایستاده ایم و بعد من میگم که چی اشتباه ما کرده ایستادیم که یعنی آزاد در آمده در این یا اون منطقه 4 تا قاتل 5 تا قاتل به عراق قتل میکنن. برای همو امروزه تکلیف ما با تمام هموطنای عزیزم است. اولا که با تمام مردم تاجیکستان امروز همدرد هستیم در این مصیبتی وطن ما. همه شما دا همدردی میکنم. ایرا همچون یک بیانیه همین کانال خودم خلقم قبول کنید، یعنی اصل بیانیه درش هم بگیم که اختیار داره، یعنی که خوبتر است. هموطنای عزیزم، بودن در روسیه این هیچ وقت به فایده ما تمام نمیشه. هیچ وقت به فایده ما تمام نمیشه. اگر این شب و روز در این حالت ما و تو برگردیم به وطن، ما اگر هر نگروسکه کنیم در روسیه، سر ارگانای روسیه دست ما طلبه میشیم، ارگان روسیه خواه نمیکنه. او 4 تا همون موشچایی که ما داریم политический غلام بگیم، گاسترابایتر، политический گاسترابایتر ما، مردیکاری سیاسی ما که در اونجا هستن، مردیکارهای سیاسی، و هیچ کار حل نمیکنن. میروان مشوری در جا میشینن، اونا فرمانش داد میکنن. ای بالا کو چی میگه چی بگم؟ قطعی و گپ زدن هیچ وابشه معنا نداره. معنای گپ زدن نیست. قطعی و بشینی بگوی که چی کار کنیم. و شما را هیچ وقت نمیگه بریم بزنین، بریم انقلاب کنین. این گپ نمیگه. و зависимі هستن. پیشتر هم این گپ گفتم، بازم تکرار میکنم که و зависимі. من اونو را посольство نمینامم. مغازه امام علی رحمان در مسکو در اون شهر روسیه میشه. تنها و میفروشن مالی که امام علی پریزودید میکنه و یا سوداگران میفروشن، آیلیگ میگیرن ماهانه. خلاص حق ندارن یگان کاری دیگر بکنن در اونجا. یک مردیکار خیلی که یک تایما میره مردیکاری روسیه در یک بازار، در یک دکان کار میدرویم و دکان از ما نیست، چی ما حق نداریم و چیزی کار کردن نمیتونیم و صاحب مال چیزی که به تمام میفروشیم از او حق میگیریم، یعنی آیلیگ میگیریم، گودکامون میخرونیم. اینا هم در همون بینا یک مغازه هست برای فروختن دکومنت، برای فروختن کاغذ. تا پاسپورت میفروشه، وزارتشین نرودی نمیفروشه، ایرا میفروشه، دیگر هم میفروشه. هیچ کاری ترا حل نمیکنه، هیچ کار. بیغرض اینا یک سوداگر هستن، یک فروشنده عادی، صاحب ملک، صاحب مال دیگر انسان در تاجیکستان است. ما را قتل کردگی در تاجیکستان است. باید ما این شب روز از همونجا همون قدر ایستادن، مصرف کردن، همونجا عذاب دادن، یعنی ما جان خودمون عذاب داده ایستادیم. همه تاجیکستانی ها که خصوصا باز مردمی بگیم که سرزمین بدخشان عزیز ما که در اونجا هستن، ما جان خودمون عذاب داده ایستادیم. هیچی حل نمیشود در اونجا. ما خنکی دا ایستاده ایم، همونجا خودمون عذاب داده استیم، از خواب مونده ایستادیم. از اون ما جمع کنیم و دارنده ها نادارها را بلیت بگیریم یا با طریق اتوبوس، با طریق ماشینی را روان کنیم تاجیکستان. و این میبخشی تکرار نمیشه و یا که گرفته دو کس از نام همو که این همی همی کار کرده بودن از پریکاز برنشیدن در حالت پران همی و پراندیان یا را ما سود میکنیم. این کار حل نمیشه، این کار پایان نمیاد.
фақат ҷавонҳое ки ғурур доранд, ҷавонҳое ки номус доранд, ӯро кишта истоданд, мардума тарс дода истоданд, сатҳи бигем ҳамо ғурурша поён мекунанд. баъд як рӯз бисмилло гуфта даст початона баста ба ҳамо замин дар ҳамо дисти хитое месупора, мега ки и замин ҳамо барвақт фурӯхтагӣ будем, пулоша хӯрдем, ба и пули мондагиш кайф кардем, шуморо қатл кардем, тарсо кардем, ина замина додем, бигирем бирен. мега ки гап мезана, мега ва мегӯи хитои 1.5 миллиард армия дорам, ма киҷо мерам? мегӯ 150 миллион армия дорам, мегӯи ма киҷо мерам? уҷо туф куна дар тай туфуш мемонем, мерем киҷо мерем? хаб мекунем, нигоҳ мекунем, местим. мо ҳама дар қазияи афғонистон навор кардем, ҳама фикру назар гуфтем, ҳамамон ё ин тараф ё он тарафа ганда кардем. не ки мо дар қазияи худ хомӯш ҳастем, мо дар қазияи худ мо хомӯш ҳастем. имрӯз як афғонистонӣ намега дар бораи навор намекунам ва мефаҳма, тоҷикиро мефаҳма, навороро дида истоданд. мо шабу рӯз пайгири афғонистона мекардем, ҳамон шабу рӯз, ва имрӯз касе дар қиссаи ту нест. касе намега ки эмомалӣ раҳмон теракт карда истодааст. шафи айёр амрико истода рӯзи дроз гуфти ҳамон гапо таъриф тавсия мекард. имрӯз намега ки уна воқеан ҳамин инсон қатл мекунад мардуми тоҷикистона. боз ҳам бовар мекунад ба ҳамон сафсатаҳои новостие ки уно 5 корманда ярадор карданд. ҳозир 3 мурда шид, ҳозир аниқаш 3 мурда. ҳоли ӯ чизҳое ки дар балниса ҳастанд даромаданӣ намонда истоданд. яъне номаълум аст ҳоли бо чанд мурдаи дига дар уҷа ҳаст. яъне теракт кардан. манзарат яъне теракт кардан. террористо даромадан як гӯшаи сарзамини моро теракт кардан. террористо ва мо ӯта чӣ кор карда истодем? ҳамватани азизам, ҳалли масъала жулудка дар кадеста боша, бояд дар пеши духтури жулудка рафта. яъне қазияи мо дар тоҷикистон шида истодааст. бояд мо тоҷикистон бирем. садҳо ҷавони мо дар Россия ана ҳамин хел кишта шид, дор овехта шид. як таймо нарафтем пеши посоли Россия ё ки пеши посоли Тоҷикистон ки ӯ қазия дар ана ҳамуҷа шида буд. бояд мо ана ҳамун вақт барои як ҷавоне ки бурдан дар дор кашолиш карданд, як ҷавоне ки паронданаш, як ҷавони дар сентр кишта дар кунуш чӯби лапаткара зада мондан, аксош ҳам ҳаст ва наворош ҳам ҳаст. ҳамиҷада агар хоҳем бо монда ҳам метавонем. як тамо нарафтем пеш посолства, яктат ғурур накардем. ва қазияи мо дар Тоҷикистон шидагӣ, мо имрӯз дар пеш посоли Россия рафтем, яъне ки посолство дар Тоҷикистон дар Россия рафтем. ҳалли масъалаи мо сари баргаштан бар ватан аст. мехоҳем душман на колене бишина, пас бояд мо пеши душман равем. аз дурӣ, яъне дар пеши ину дар пеши он дод задани мо бефоида аст. шумо миллати азиз, ҷавонои сарзамин на дар розыск ҳастем, мисли ман борем, на дар Интерпол ҳастем, на дар боратон дар ҳаққи шумо делаи ҷиноӣ шудагӣ аст. бисмиллоҳи раҳмони раҳим мегӯем, мехезем, билетакора мегиред, мошин дорен, мошинуда мешинен, заправка мекунен. ҳанаму қадар одаме ки дар посолство ҳастен, имрӯз дар майдони дар ҳамун сарзамини Бадахшони мо дар майдон зану мард биромадагӣ аст, ҷавону хурд калона биромадагӣ аст. мефаҳмед намира? кӯдаку калон, пир мусфед, кампир имрӯз дар майдон аст. мо асли ҷавонҳои қувваҳое ки мо дорем
نه قدر фигураҳо мускулои не қадари дорем ягатои мо ҳозир мо дар Россия ҳастем. бояд мо дар уҷа бошем. نه اینکه بیچاره مادر کمپیر پیر مسفید کودک یکچند جوان دیگر را در اونجا تنها مانیم و سر میدان بیاید. کنی مردم خطلون شما کجایید؟ خطلون زمین چی با نمیره؟ چی با اقلا در هم خطلون نمیبروین میدان تشکیل کنین که جواب بتا قتل کردگی و هموطنی ما را قتل کردگی جواب باید بتا. مردم پایتخت شما کجایین؟ چرا در پایتخت نمیبروین؟ تظاهرات طلب نمیکنین از حکومت قتل کردگی جواب بده. باید میتینگ کردن دا تظاهرات کردن دا برای اجازت بگیری. چرا امامعلی به اجازت کشته ایستاده است؟ از کی اجازت گرفت برای کشتن؟ گفت که ما میرم میکشم میارم. چرا ما از اونو برای حق طلب کردن اعتراض کردن اجازت بگیره و آنها برای قتل کردن ما اجازت نگیرن؟ از کسی اجازت نگیرن برای من قتل کرده رفتن بگیرن. برای چی ما اجازت بگیریم؟ کنی مردم سوخت کجا هستین شما؟ چرا نمیبروین در رایونو در شهرها زنها مادرها کجا هستین شما؟ پدرها مسفیدا بابا کجا هستین ماما؟ چرا نمیبروین در میدان بشینین بگین که همین انسانی که همین حادثه شدگی است باید جواب گفته شود. یعنی سودی آشکار جواب گفته شود. این کار چی با نمیبروین شما؟ یا که شما بدخشانی را فرزند خود احساس کردن نمیتونه؟ شما فرزند بدخشان شما مادرای دیگر منطقه فرزند احساس کردن نمیتونه؟ مشکلی سر انهمی است. من دیدگی هستم مهربانی مادر بدخشانی را در ولایت سوخت وقتی من خونش میرفتم یا که مرا در کوچه میدید که از فرزند خود یک نقطه پایان نمیدید مرا. اون مهربانی که اون خوراکی که در فرزندش تیار میکرد میداد هرگاهی که من خونش روم یعنی انم خیلی خیسته بچه جان خیال میکردم که خونه مادر خودم در آمدگی هستم. خیال میکردم که من از روسیه نو آمدگی هستم و مادر من یک خیلی وقت میرفتم از روسیه یعنی مادرم هم خیلی رفتار میکرد و بچه جان اومدی بچه جان یعنی به نهایت بگیم که چی میکرد. هرگاه خونه او روم همین مهربانی را میکرد. چرا مادر بدخشانی دیگر منطقه را فرزند همچون فرزند خود قبول کرده میتونه مادرای دیگر منطقه فرزندای بدخشانی را فرزند خود مثل فرزند خود قبول کرده نمیتونه؟ این شب و روز بی‌طرف بدن پسترین انسان بی‌طرف نیست. یعنی که از انسانگری بیرون بدگی انسان بی‌طرف نیست. که در روسیه ما 2 میلیون زیاده از 2-3 میلیون تاجیکستانی داریم. قریب 1.5 میلیونش مردای نم خیلی کار میکردگی مردا هستن. خیلی در همون مسکو هم کم نیست. در همون مسکو هم کم نیست. یکی امروز ما میبینیم بازم همون منطقه را مردمش بازم در تنهایی هستن. بازم در تنهایی. من همه را شب و روز نظارت کرده ایستادم. گرچه دورم از اما وجوداً همراهشون هستم. در نظارت همون کارهاشون هستم. چیکار کرده ایستادم. در حالت صحبت کنیاشونم. یعنی که مثل یک بیگانه صحبت کرد. شبم صحبت کردن. در همون برنامه بگیم برادر عبیدی انصاری در برنامه گروه 24
یعنی نزدیکی دیده نشید. من ندیدم که در همونجا بگیم یک نزدیکی باشه. برای که او تو همین روز قضیه خود چون دیده اومدگی است و حمله کنندش ما بدیم. من در همینجا نگفتنم اونا یک چیز دیگره. مردمی ختلون کولو 30 سال میشوه قدرت در دستی مردمی کولوب است. من را انکار کرده نمیتونم. در همین 30 سال اخیر من مردمی کولوب گناهگار میدونم. در همین حالت مردمی ختلون گناهگار میدونم. برای که مغول ها آمدن میگن تاجیکستان از زدن یک زمان مغول ها آمدن، یعنی نام مغول بد است. اما اگر در اصل نگاه کنیم شاید یک 10,000 مغول آمدگی است. مغول اصلا از 10,000 عبارت نیست. مغول زیاد است. یعنی که منگول مغول میگیم یا که دیگر کس میگیم آمدن زدن مورا، یعنی که نامی مغول بچید. میدونی نمیه حتی اگه آمده باشن شاید 3,000 یا 5,000 لشکر آمدگی است. یعنی باقی موندهش در وطنش زندگی کردگی است. شاید همون وطنش بودگی انسان همینور هم کارشون خش نمیداشتن که همین میرفتن اینجا را میزدن دیگه جا را میزدن میگفتن این کار خوب نیست. یکی یک دو سه آدم همینو را جمع کرده، بعضیش با زوری بعضیش با خوبی میبردن جنگ. لشکر سرلشکر یک آدم بود. یک آدم شاید اما عسکر اصلا مغول نبود. نیمش تاجیک بوده، ازبک بوده، قزاق بوده، قرغیز بوده، روس بوده، ترک بوده، نمیدونم عرب بوده، فرق نداره. شاید اون لشکری و همه ملت جمع شدگی بود. نه که سرلشکرش مغول بود. برای همین سرلشکر نام مغول بد بود که هر گاهی که ما گپ میزنیم میگیم مغولا ما را آمده زدن، مغولا حمله کردن. امروز انا همون چیز تکرار است. هر چیزی که میشوه میگه کلوبیو کردن. ایرا نمیگن امام علی کرد، امروز میگن کلوبیو کردن. 30 سال میگن کلوبیو سر قدرت بود. چه خیلی که پیشتر میگن 70 سال لیل نوبادیو قدرت ده بودن. لیل نوبادیو در قدرت نبود. یک چند انسانی جوانی از لیل نوباد سر قدرت بود. امروزه سوخت، امروزه بگیم که سوختی ما یک چند انسان سر قدرت بود. همه لیل نوبادی سر قدرت نبودن، همش نبودن. شاید یک چند الیت کلتورنی بچه‌هایی که باسواد بودن. تشکر زیاد برادری که با سوپر چت که با نوشتی می‌نداره. یک چند آدم سر قدرت بود. نیکی تو امروزه پنجکنتیش هم میگن که 70 سال شما سر قدرت بودین. او ظفرآبادیش هم میگن شما 70 سال سر قدرت بودین. عینگیش هم میگه شما 70 سال سر قدرت بودین. کانی بادامیش هم میگن که شما 70 سال سر قدرت بودین. اشتیش هم میگه که شما 70 سال سر قدرت بودین. چارکوهیش هم میگه که شما 70 سال سر قدرت. نه که در اصل بگیریم بیچاره همه یگان تش سر قدرت نبود. یک چند انسانی از ولایت سوختی امروزه ما که به نام لیل نوبادی که پیشتر نام داشت، یک چند جوان ها سر قدرت بودن. نه که امروز نام تمام مردمی سوخت، یعنی که بنا همی بد می شود که 70 سال شما سر قدرت بودین، 70 سال شما خوردین. در همون دور و زمانم وقتی بعدی رسپچیدن همین SSSR ما ولایت سوخت رفتم، یعنی که همه میلیونر نبود، همه سومدار نبود، همه بای نبود، همه یک مثل همون زندگی که ما داشتیم همون زندگی را ما داشتن. فقط اتیکا داشتن، استتیکا کلتورنوس داشتن، خلاص. یعنی правильный воспитание داشتن. رنگ ما اوری همی ای بالا ای که داو که نمی پریدن. مثال فرومادخ شروع بو میبرمادن خلاصتا. یعنی گپ زنی کلتورنوس نمیقدر داشتن. من پیش بعد جنگ اومدم ولایت سوخت. من
بیشتر قطعا مردم کلان شدگی هستم، یعنی بیشتر در داخل او کلان شدگی هستم، یعنی بیشتر چیز ما در همون جا مختگی هستم. یعنی که یک کلتور نست داشتن، خلاص دیگر چیزی نداشتن. بعضیش خونش هم میرفتیم 5 کیلو برنج داشت، 5 کیلو آرد داشت، یا که نان داشت، دستون پول داشت، میرفت نان میگرفت میام. نه که نامش بد بود که 70 سال شما خوردین. امروز اینمی هر حالتی که شده ایستاده است، هر ترک شده ایستاده است، هر قتل شده ایستاده است، ایرا نمیگن امام علی کرد، ایرا میگن کلابی و سر قدرت بود. 30 سال کلابی و سر قدرت بود. انامین ترکتان افرمید به نام کلابی میشود. اینمی ترکتو، اینمی چند قتل هایی که حمله هایی که در بدخشانی مشیده ایستاده است، این نوشته میشه کلابی سر قدرت بدن، در فلان سال فلان سال فلان سال حمله کردن به سر بدخشان. نمیگه امام علی بود، اینجا هیچ که نمیگه امام علی بود، کلابی بودن. بازم نامی مردم کلاب ما و شما پس شده ایستاده است. میبخشین نخوردگی اوقات مونده پلاتیت میکنیم. ما گنوسید کرده ایستادیم مردم بدخشان. پروستا نمو جوانان را نابود کرده ایستادیم. همون نواری که برآمده ایستاده است او لقای بچه است. همون موینی میگن همون پروکرور او لقای بچه است. همون رنگ نمود همش هم خیلی اگر ببینی بگیم که یک لقای بچه است. یا اگر نمیدونم خیلی بگه که توجیکم هیچی گپ نداره مایلی، برای که شاید نسل خود چه نمیدونن، اما خود چه توجی گفته گشته ایست. خیلی که دیگه اومدگی هم که منگول و مغول اومدگی هم گینتیکشون ها گذرانده رفتگی و جمع دیگر همون هر خیلی شیدگی هستیم. یکم توجیک مختار رفتن میگیریم. یعنی حالی مسئله ما در تاجیکستان است هموطنان عزیزم. و مردم خطلون زمین، مردم کلاب باور کنید نمی 30 ساله تاریخی بعد در نام کلاب نوشته میشه، در نام امام علی نه. ایرا امروز هم فردا هم بس فردا هم از یادتون نبراریم. تاریخ 70 ساله SSSR در ولایت سوخت امروزه ما، یا که به نام همون لیلنابادی که میگفتن پیشتره در نام ما 70 سال لیلنابادی رو خوردن، 70 سال لیلنابادی رو خوردن نوشته شدگی است. این تاریخ 30 ساله قتل حمله در نام کلاب نوشته شد. کلابی ها شما کشتین، کلابی ها شما 30 سال قتل کردین، کلابی ها 30 سال شما خوردین، کلابی ها 30 سال شما دزدیدین. این چیز افرمید میشه به نام کلاب. باید این را پیش راهشه ما باید بگیریم، ما مردم کلاب بگیریم که یعنی یک انسانی ریخ نباید نام منطقه ما را پایان بره. میفهمی نمیره؟ باید امروز تظاهرات بیشتر مردم کلاب باید کنه. مردم کلاب باید خیچونه گناهگار در پیش مردم بدخشان احساس کنه که خر ایما است، گندم شما را خورد رفته. یک خر میروه در داخل زمین یک کس میدرویه گندم میخره، صاحب خر میروه از صاحب گندم بخشش میپرسه، میبخشی میگه پدنالت بند کند است، بند کنتر بده است، نمیدونم یا زمین ملایم بده است، گلمیخ کند است، خر پدنالت رفته است در زمین تدر اومده است. صاحب خر میروه از صاحب گندم بخشش میپرسه. میفهمی نمیره؟ وقتی که پدنالت خری ما خیسته است رفته است قتل کرده است، باید ما مردم قتلان بخیزیم بخشش پرسیم که ای مردم منظره دی پدنالت خری ما بنده کنده است، این پدنالت گلمیخش سوز نچکیده بدیم. ما اگر هم گلمیخش میچکیدیم خوبتر پدنالت ولی نمیکندی گلمیخه.
اینجا عیبی ما مردمی کلاب است که ما گلمخی او را نچکیدیم در زمین سختر که او نمیکند نمیرفت اونجا در زمینی کس در اومده گندمش نمیخورد در خانه کس در اومده قتل نمیکرد فرزندش میفهمه نمیره امروز عیبی ما خطلون زمینی ها است ما خونشیم خب رست اما ما فکر نکرده ایستادیم که فردا این چیز در امام علی نه در کلوبی ها افرمید میشوه این چیز نامی کلوبی بد میشوه فردا 70 سال وقتی لیل نوبادی سر قدرت بود هیچ که گپ نمیگفت که 70 سال لیل نوبادی شما نه 68 سال شید خورده استین 69 سال شید خورده استین اینا 70 سالش خوردن این گپ هیچ که نمیگفت همون روزی که سر قدرت رفتن همون روزی گپ اومد که شما 70 سال خوردن 70 سال امرا ولی که امروز نه خری ما که در سر قدرت هست ولی هیچ که گپ نمیگه ولی که امروز ما در قدرت هستیم ولی هیچ که گپ نمیگه من درک میکنم موزی همون برادرای بدخشانی ما بگیم سرزمین بدخشانی ما را ما همون جوانایی که خیلی دور میکشن خچونا من این سیتواسیا را قلق بچه گذشتگی هستم میدونم چی است خیلی اتل کوانی کردن خطا دور گرفتن خطا یعنی که سوی احساس نکردن اما میدونم ما تا نکی نمی مبارزه همین عمر علی بر اومد بعد همین را گوش کرده من نزدیک شدم با مردم خودمون با بچهای تاجیکستانی ما تا همین روز در کوچه رنگ همون رفتار یازی که در همون نوارا دیدین کو من همون رفتار داشتم لوبا عشقتی سلام علیکم دم خیلی که میبخشی اکر کم ترک کردم عذر زیاد من یک روز دیگه با میبینیم تمام او میدیدم اومده سکو دیگه سه میرفتم میگفتم چیکارش میکنم برای که من این روزا را دیدگی بدم من خودم این روزا را گذشتگی هستم هر جایی که میرفتی هیچ وقت ما سوی نبودم всегда ما هموطنش هستم نه که چوجایی بدم برای که من لسکی نمیکردم شاید یک عادت داشتم همین لوبای مرکه در میشتیم بچهای خیلی موقتی خطاگی میکردم میگفتم برادر همین اشتباه ترک این هیچ چیزی مو اشتباه هست شاید از اینجا بود یا که عموما ملتی من بود بی ملتی من بود من نبودم سوی نبودم در یگان جا من همه وقت میگفتم که من یک کتاب می نویسم که در همه حیاتم بیگانه تولد شدم و بیگانه مردم من در یگان جا خودی شده نتونستم من در این دنیا بیگانه اومدم یعنی که دیگر یگان جا من خودی ندارم نه قزاقستان نه ازبکستان نه تاجیکستان نه افغانستان نه امریکا نه افریقا در یگان جا من خودی شده نمیتونم من بیگانه اومدم از این دنیا و بیگانه رفتم من همه وقت در فکرم همین بود که یک کتاب می نویسم روزی می شود که یعنی که یک کتاب می نویسم در همین تقدیر هیستوریای خودم بعد میمونم میرم توکلش به خدا نه که بازم سخن عمر علی بازم همین چیزا مرا جلب کرد که باز بیام بین مردم بدرم باز بیام همراه مردم باشم یعنی این یک سبب سخن خدا رحمتی عمر علی قوتف بود باز با همراه با قوت مردم ایستادن خدمه یعنی خودی احساس کردن سوی احساس کردن بود برای مردم ده یک مدت من هم خشیده بودم که من خدمه خودی احساس میکردم در برای مردم بدن من سر دسترخوان شیشتن نان خوردن خونه یک کس مهمانی رفتن من نمیرفتم تو همین وقت خونه هیچ که مهمانی نمیرفتم و خونه هم کسی را تکلیف نمیکردم سلام علیکم ما در کوچه گذشتگی است خلاص شاید یگان تا من یگان وقت همون
ягон корша буд карданда бугум ки фалон соат биё ба фалон ҷора наздики хонам боша, хай мегум беранда набес хинак боша бидро мегум файродиш карда дровардагӣ ҳастам, ягон ним соат то ма тайёр шида биромаданам. яъне ки не хел ма дур будам. ҳамин дурира ма ҳамин дар мардуми Бадахшон ҳамин шав дар наворҳо эҳсос кардам. барое ки ҳар як инсон худаш чӣ хел эҳсос мекуна, худаш ҳамун чиза мебинад дар ҳамунҷо. барои ҳамон ҳамватанои азизам, имрӯз мо кӯшиш кунем ки ҳамун хел худошона бегона ё ки бекас бояд мо эҳсос накунем якдигара. дар бари якдигар будан ин муҳимтарин чиз аст дар ин дунё. ту ба ӯ пул наметӣ, ту ба ӯ чиз наметӣ, ту ба ӯ ҳичи не. фақат меҳр ҳамватанита те халос. меҳри ҳамватанита ки ҳамун инсон худша бегона эҳсос накунад. ин ҳами қадар чиз бутен халос ба якдигаритон. ҳамуно ҳам асрҳо дар ҳамин сарзамин баробари мо дар гурснагӣ, дар хунукӣ, дар сардӣ, аз мода бештар сардӣ дар во, аз мода бештар камбудӣ, гушнагӣ дар во, неки баъд баробари мо дар ҳамин замин, ҳамин сарзаминда зиндагӣ кардан омада. неки ман имрӯз камтар мутаассифона аз спортсменҳо ҳам бигем ки барои медал, барои пул ватантонро нафурӯшем. шумо мубориза мебарем барои ватантон, аммо барои пул ки ҳамватан ва ватани худтона барои як медал мефурӯшен, уже не стоит. кани бародар чоршанбе кани командаи бародар чоршанбе чаро видео намекунанд дар чизо? Ман надидам, шояд карда бошанд, агар ки карда бошанд ман гуфтеста бошам манзарат. неки кани дигар спортсмендо чаро шумо чоршанберо эҳтиром надоред? пас чаро ҳурмати чоршанберо намекунед ки ӯ ҳам фарзанди сарзамин аст, яъне ба номи ин сарзамин мерава меҷанга дар ин ҷо ё дар дигар ҷо. бале шумо ӯ спорт як хайпи худша дорад, спорт як равияи худша дорад, як хайп мекунӣ, бояд Макгрегора бибинед чӣ қадар хайп мекунад. бутулкаро дар даҳанаш метиқа, бутулкаро дар кунаш метиқа, любой кор мекунад ки то ки хайп шавад. хайп яъне дар ҳамин соҳа бояд ҳамин хел ном бигирӣ. инам хайпи худша карда истодааст. то метавонам корша карда истед. неки кани дигар спортсменҳо чӣ ба шумо чӣ ба эътироз нишон надода истодед? кани артистҳо шумо дар куҷо ҳастен? овозхоно ман шуморо дӯст медорам, қарсак, ман мебарам барои шумо, ман барои шумо зинда ҳастам. кани шумо дар куҷо ҳастед? чаро як эътироз намекунед? фарз кардем як мухлиси шумо кушта шид. фарз мекунем, танҳо як фарз мекунем ки як мухлиси ту ҳамун залда фарз кардем тамоми консерти туда ҳамино будан ва ҳар рӯз ту любов эътироз мекардӣ дар ҳар консертат ки ман шуморо дӯст медорам, ман барои шумо ҳастам. кани эътирозат? чаро ин чиз шид? чаро намекунед эътироз? чаро фикр назартона гуфта наметонед? ё ки кадоме ки дар сиёсат дахолат дорад ӯ бояд гап занад ва дигарот ҳақ надоред? ман барои ватан биромадам. ватан фарзанди ватан кушта шид, дар ватан ҳамла шид, дар як медал ту ватанта фурӯхтестӣ. чаро намебирои ту эътироз кунӣ? чӣ шид дар инҷа? муҳтарам спортсмен, муҳтарам намояндаи варзишҳо, яктатон як медала мегирен, вехи гӯши якдигаритон дамиен, ин тӯҳфа барои ҷаноби олӣ, беҳтарин тӯҳфа барои ҷаноби олӣ.
جناب عالیت قتل کرده ایستاده است. کنی اعتراض شما کنی. میدونین برای چی شما سپورتسمنتو در جامعه اعتراف ندارین؟ یعنی که حرمت ندارین در پیش ملت خودتون. برای که شما از ملت جدا شدین. همچنانی که سالهای 90 یک گروه ها که جنگ کردن از دو قسمت کماندیرها پیدا شدن، وقتی سر منصب آمدن همون ملتی که او را پدرجود میکرد که کماندیرش کرد فراموش کرد. و کی بود در خانه خودش قطعی گودکاش سوید نه که همون ملت او را آوردگی در همونجا کماندیرش کردگی گنرالش کردگی، اون ملت در پشت خونش به سوید شیشتگی بود. میدونین برای چی وقتی گنرال زیر تجاوز قرار گرفتن کسی دهنش هوایی نکرد؟ زکوا وستوپات گفت زتوا پیدره که در خونش سوید دوره، ما گنرالش کردیم خونش پری نان سوید گوشت قیله جوشیده استود از گرد خونش سرباز اخرانیت دوره، سویتاش نمیبره گرد اطراف قشلاق هم سوید مردگی، ما همورا بریم پدرجود کنیم. خیلی رفت یک حرام دیگه نابود شد. یعنی که اینه گپ بود با مردم نبود. و امروزه اینمی شما سپورتسمنتو هم اینا نمو تقدیرین. وقتی که در داخل رینگ نو سر میکنین مردم پدرجودتون میکنن، مردم بله چیکتون میکنن و تو امروزه یکی سر مردم مصیبت میاد شما دنباتون تو میتین خاموش میشین. فردا لبای حالت شوه تر اگر یک نیمس بزنه تر یک نمیدونم امریکایی بزنه ما بلچکی امریکایی را میکنیم میگم خوب کدی زدی. برای چی؟ برای چی تو هموطنی ما هستی ما در دیگر میرم بلچکی میکنم؟ برای که اون دیگر هم باشه بعضن حالتو در یگان قضیه های داخلی خودش دخالت میکنه و تو زویسی میشه، تو زویزده ای و برای تو دیگر ملت اهمیت نداره. پس دیگر تو هم برای ما اهمیت نداری. ما که برای تو اهمیت نداشته باشم که تر از همون یکم رینگوت که ما قدر جود کده دستگیری کده و غاز کده گلوت کوم درونده تر بردم تو اوجره بلچکیت کده و تو یک جای رفتی رسیدی. بله اون مهنتی خودت بود نه که موتیواسیایی که ما داده دادم او هم بود در اونجا او هم حساب میشود. سعد اگر باشی نه که در گرد هیچ کس نباشه موتیواسیا نداشته باشی تو هیچ کی ببروین سپورتسمنتو ببروین. این جوانم بگیم یک مخلص سپورت بود، یک کمی در سپورت شغل داشت. ببروین مرحمت اعتراض کنین، هیچی گپ نداره. شما حکومت رو تنقید نکنین، تنها بگین که ما قاتل امیر میخواهیم که آشکار در پیش سود یعنی که بیسته جواب بگه و زندان شوه، حکم ابد داده شوه. زید سعید یک دختر نمیدونم ولی نکردگی کارش ده ابد حکم گرفتگی 30 سال و 30 سال دیگه عمر نمیبینه داودرون. میفهمی نمیره یک لایک همون دست یک آدم 25 سال عمر سراغ گرفته است. یک آدم امام علی را یک گنده گفته است 25 سال 30 سال سراغ گرفتگی است. 30 سال برای چی؟ برای تو امام علی را گفتی یکی قاتل باید حکم ابد بگیرد که ملت قتل کرد. ببروین هموطنوی عزیزم ببروین اعتراض کنین، هر یک تاتون فکر نظرتون بگین، چی ارتیستی نمیدونم چی LGBT چی نمیدونم. امروز مصیبتی ملت است. این را تقسیم نکنین. این مصیبت بدخشان آن مصیبت سوخت آن مصیبت دیگر جو. شما خستین یراق هم گرفتین سیومکه کردین با سر قرغز. برای چی با سر قرغز زوری کردین؟ اختونا نشان دادین. سبب چی بود؟ سبب حمایه و ناموسی سرزمین و ملتی سرزمین بود. مقصد از همه بدین نوارتون
ва имрӯзам айнан ана ҳамун ҳолате ки қирғиз ҳамла кард ва як гурӯҳ ҳукумат ҳамла кард, ҳамун кори қирғиза такрор кард. кани наворотон кани наворотон яро қатӣ намебироем бигӯем ки мо ӯра меёвем наказат мекунем ӯ одаме ки инами кора кардаги аст, хун дар хун аст, мегиремаш дар намиҷа меброремаш, нами либ личиш мекунем, унамо кори ки дар парондааст, унамо кора дар ҳаққи мекунем дар байни мардум. пӯст мардум бибина дигар ягон инсон бесуду бечиз ба сари мардума яроқ нагирад. кани куҷо даен шумо чӣ фантастика мекунем? мо мерем қирғиза мезанем, замина дод куҷо шидем? мо як гурӯҳ ҷавоно аз кӯлоб рафтаестем, мо як гурӯҳ ҷавоно аз дарвоз омадаестем, мо як гурӯҳ ҷавоно аз панҷакент рафтаестем, мо як гурӯҳ ҷавоно аз кани ҳамун ҷавоно канистен шумо? ҳамун замина додем омали раҳмон гирифтан обратно дод унаму замина. шумо барои ҳамун замин видео карда будем, замина дод. значит шумо фуфлишник монден дар иҷа, фуфло монден. халос. медонед барои чӣ? барое ки шумо гуфтед мо тайёрему замина ҳимоя кунем ва як ваҷабша ба касе наметем. рафт як қисмат сарбозои мо ҷон додан барои ӯ замин, унамо хуниямо ҷониямо нам хеле напаражняк рафт. шумо як видео карден, шумо як фуфлишник шиден, монден, эмом али замина дод рафт. тамом. марҳамат. агар ки шумо дар ӯ суханотон қавӣ мебуден ва имрӯз ё ҳукумата нобуд мекарден, ё ки мерафтем бо мегирифтем пафтор нану замина намедодем. не ки мардуми бадахшони мо ба ҳар ҳол анаму шабу рӯз дилгармӣ карда сари бари мардум да омадан як қисматаш рост шидагӣ будан ва тайёр будан бираванд аз анаму сарзамин ҳимоя кунанд. мардуми сарзамини бадахшон тайёр буданд, наворҳоам карданд ки мо мерем любое время. видео кардагиё кани автомат қатӣ мерем, мо омадем як хелиш глоткаша дрондаги мо ҳеҷ кадо намайдам замин намона. фуфлижник, фуфло куҷо даӣ? кани ту замина дод ва ина имрӯз бо кушт, бо такрор шид. фаҳмидест намира? ҳалли масъала дар охир гуфтани суханум аст. баргаштан бар ватан ҳар яктаи мо аст. ҳар яктаи мо кадомимон ки дар роз нестем, дар чӣ нестем, баргаштан бар ватан. куштор дар ватан шидагӣ аст, қотил дар ватан аст. мо тавоноии ватан рафтан дорем, бояд бирем анамуҷа ҳал кунем. мефаҳмам посухтагӣ лави об медава, яъне ки шумо шояд ҳамун посольствора бибинен як ҷои наҷот посольства нест. ман шумо да мегӯям. ҳамватанои азизам, рӯзи душанбе муфассалтар дар ин масъала, бо то рӯзи душанбе чандин мурдаҳои диголи мебирояд, чандин ҳодисаҳои дига мебирояд, бо чандин бозиҳои дигари ҳукумат мехоҳад бикунад ва мекунад. амира боз муфассалтар суҳбат мекунем. мо дар ин масъала точка монда метонем. ҳамватанои азизам, ира фаромӯш накунед. ҳар яктамон бигем тоҷикистониҳо, ман рости ҷудо кардан намехоҳам, барое ки ман худам я ҳаёт ҷудо будам ва имрӯз ман ҷудо кардан намехоҳам, ки имрӯз ман ба ҳамин мақсад омадам сари ин масъала ё ки сари сиёсат ва масъалае ки дигар ҷудоира дафъ кардан дар кор аст. статья барои ҷудоӣ ҳамчун бигем ки статьяи қатли инсон бояд дода шавад, кадоме ки ҷудоӣ мекунад.
бояд мо якҷо бошем. ин масъаларо ҳаллш ҳаст. ҳамин масъалае ки Эмомалӣ дигар лашкараш Бадахшон надрояд, дигар кӯлоб надрояд, дигар суғд надрояд накшад. И роҳи ҳалли масъалаи хича дорад. фақат ба иқдоми мо ута мешавад чиз. мо бихоҳем ки дасти душмана, почаи душмана калта кунем аз ин корро, масъалааш ҳал дорад. роҳи ҳаллаш ҳаст. рӯзи душанбе дар роҳи ҳалли анамӣ суҳбат мекунем мо шумо. ин душанбе боз пайгирӣ мекунем. яъне имрӯз ҷумъа, шанбе, якшанбе, яъне имрӯз қатъи 3 рӯз пайгирӣ мекунем. чӣ мешавад, чӣ намешавад. кадоме ки подписатсия накардем, подписатсия кунем дар ин канал. кадоме ки падилит накардем, анами суханура хоҳишаи шумо падилит кунем. ва рӯзи душанбе биёем сари ин масъала мо ҳалли ин масъаларо биёбем. бас кунед ҳамин гапое ки Эмомалӣ не. биёй хатоиро мо дар худомон биҷӯем ки мо чӣ хатоиё дорем. мо чӣ хатоӣ дорем ки ҳамин рӯзода зада истем. мефаҳмед ҳамин. барои ҳамин яна қурбони ҳар яктаи шумо, ман ҳар яктаи шуморо рӯзи душанбе интизор мешам. ҳар барномаҳое ки айнан ҳамин шабу рӯз дар ҳамин қазия шида истодааст, ҳамватанои азизам аз шумо хоҳиш мекунем фаъолона ширкат кунен, фикр назартона бигем. ин ба фоидаи мо шумо аст. ва мардуми сарзамини азизи Бадахшони мо худтонро танҳо эҳсос накунен. гарчи мо дур бошем аз шумо, вуҷудан дилан, яъне ки ҷасади мо дур бошад, қалби мо яъне бо шумо ҳаст. на танҳо мардуми Бадахшон, балки мардуми Ворух, мардуми Суғд, мардуми Хатлон, ҳамаи минтақаи Тоҷикистони мо, ман шахсан ҳамроҳи шумо ҳастам. ҳама вақт фикр назари худамона якҷоя карда мегӯем. барои ҳамо коме ки тавоноӣ рафтанӣ дорад ба Тоҷикистон, ҳалли масъаларо бояд мо точкаша дар Тоҷикистон монем. точкаи масъаларо бояд мо равем дар ҳамуҷа монем, дар ҷош. дар дигар ҷо бефоида аст. ҳуқуқи башар, он ҳамаиё ку нотавонанд. агар метонистанд гапошонано Зайд Саид дигаронро ҷавоб медоданд, вале барвақт. ай хат кардаро ку рангои ручкошон тамом шида, Эмомалиро хат кардана. Эмомалиам та мегирад, туф мекунад дар ҳамон хатш ку мусукада мепартояд, намехонашад. то рӯзи душанбе ҳамватанои азизам, қурбони ҳар яктаи шумо, дар комментҳо фаъол бошед. фикр назаротонро бештар бинависед дар комментҳо. мушкилии мардуми тоҷики мо, тоҷикистонии мо, яъне фикр назари худа баён карда натонистанаш аст. бисёр навороро мебинем дар зераш коммент надорад. ман шахсан худам мепартофтагин навор дар зераш 13-12 коммент мегира, ҳамон инсоное ки бо ҳамавақт коммент мекунанд. дигар миллати мо коммент карда наметонанд, фикршона навишта наметонанд, баён карда наметонанд фикрашона зери комментда. мо намегем ки оли кутуб бибро гапза, зери коммент баён карда наметонанд. барои ҳамун дар комментҳо бародарои азизам фаъол бошем. то рӯзи душанбе ҳамватанои азиз, бозам сари ҳамин масъалаи доғи ватанмон, яъне сари як мез шиштан, яъне круглый стол силка мемонам. дар инҷа метонем ки ҳама каса дохил шавем ва фикр назарамонро бигем. худо нигаҳбони ҳар яктаи мо шумо боша ва таъзияи ма, ҳамдардии ма хусусан ба хонавода, ба аҳл авлод, гирда атрофи ҳамон ҷавонмардҳое ки аз тири душман, аз ҳамлаи нобакор душман, хоин, хиёнаткор кушта шиданд дар сарзамини Бадахшони азизи мо. имрӯз ҳамдардии ма ба ҳамае бигем наздикон, хонавода ва ҳамдардии ма ба кулли миллати мардуми Тоҷикистон аст. кулли тоҷикистонӣ ҳаст ки имрӯз фоҷиа, имрӯз ин масъала дар ватани мо рух дод ва фарзанди ватани мо кушта шид. саломат сарбаланд, хонобод.